ابتدا ہے رب جلیل دے بابرکت ناں نال، جیڑھا جو ٻہوں وݙا مہربان تے نہایت رحیم و کریم ہے۔ دوستو، تساں پئے ݙیہدے ہو نوائے شاہین نیوز چینل تے میں ہاں تہاݙا ہوسٹ سلیم شاہین اور میݙے نال میݙے دوست ملک غلام مصطفیٰ صاحب موجود۔ اڄ اساں جیڑھی شخصیت the interview گھنسوں، او شخصیت کہیں تعارف دی محتاج کائنی۔ شوکت بھکاری دے ناں نال لوگ انہاں کوں ڄاݨدن۔ اڄ تک اساں ویسے لوگ مختلف سیاسی، سماجی، صحافتی لوگ انہاں انٹرویو گھدن۔ اڄ پہلا موقع ہے جو اساں ہک ایسے بھکاری the interview پئے گھندے ہیں جیڑھا انٹرنیشنل سطح تک مشہور ہے۔ اساں انہاں کوں پچھسوں انہاں دا ناں کیا ہے، ایندی جائے پیدائش کتھاں ہے، ایں تعلیم کتھوں حاصل کیتی ہے اور اے بھیک منگݨ والے شعبے وچ کیویں آیا۔ انہاں تمام معلومات تہاݙے تک پچیسوں انشاءاللہ۔ شوکت بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ شوکت بھائی، سب توں پہلے تاں تساں ساݙے سݨݨ والے کوں اے ݙسیسو جو تہاݙا پورا ناں کیا ہے؟ میرا پورا نام ہے جی شوکت بلال۔ شوکت بلال صاحب، تہاݙا علاقہ کیڑھا ہے؟ شاہ جمال دا۔ تہاݙا علاقہ شاہ جمال، تحصیل، ضلع مظفر گڑھ۔ اچھا، اے ݙسیسو، تساں ابتدائی تعلیم کتھوں حاصل کیتی؟ میں سئیں ابتدائی تعلیم اپݨے علاقے شاہ جمال توں حاصل کیتی ہے۔ 10 تک اتھائیں پڑھیا۔ اوں بعد ول آ ڳیا ماڑیاں شہر۔ ول اتھائیں اے تعلیم حاصل کیتی سی۔ تساں کیا تک تعلیم حاصل کیتی ہے؟ میں سئیں 12 تک پڑھیا۔ ماشاءاللہ، تساں ایف اے پاس ہوے۔ بالکل۔ اچھا، لوگ ایف اے کرݨ توں بعد، تعلیم حاصل کرݨ توں بعد مختلف جاب والے چکر اچ ویندن، کوئی نوکری دی تلاش اچ ہوندن۔ تساں بجائے نوکری کرݨ دے یا اپݨا بزنس کرݨ دے، تساں ہک عجیب و غریب شعبہ اپنا گھدے، جیکوں معاشرے اچ ہک عزت دی نگاہ نال نہیں ݙٹھا ویندا، بھیک منگݨا۔ اے شعبہ تساں کیوں اپنایا؟ تقریباً میں تمام اپݨا علم حاصل کر کے ضلع مظفر گڑھ کے تمام ایم پی اے اور ایم این اے کول میں ڳیا۔ میں کہ میکوں نوکری ݙیو، انہیں میکوں نوکری ݙتی کائنی۔ ٻیا کوئی کم میں کر نہ سڳدا، میرے کول ٻیا کوئی وسائل ہئی کائنا۔ انہیں بعد ول میں پہلے بھیک شاہ جمال توں، ایہو شاہ جمال توں منگے، لیکن شاہ جمال توں میکوں وݙی ݙیہاڑی بݨ ویندی ہے 400 یا 500۔ انہیں بعد میں ضلع مظفر گڑھ دا رخ کیتمی، اتھاں 700، 800 ایہو بݨ ویندا ہئی۔ ول آخر کار میں ملتان ڳیا، ماشاءاللہ اتھاں 1000 روپیہ ݙیہاڑی بݨ ڳیا ہئی۔ ول ملتان کوں چھوڑ تے ہݨ اپݨے اچھا، اے ݙسو، او پہلا ݙینہہ جݙاں تساں پہلی دفعہ ہتھ پھیلایا ہوسی کہیں دے اڳوں، بھیک منگی ہوسی کہیں دے اڳوں، او ݙینہہ تہاکوں یاد ہے؟ او تساں کیندے کول پہلی بھیک منگی ہئی؟ پہلے ݙینہہ اساں شاہ جمال آباد دے ہاسے، ہک دکان ہئی حاجی بلال حسین چاکی صاحب دی۔ حاجی بلال صاحب کنے ڳئے، اساں کہ حاجی صاحب، ساکوں 1 روپیہ تاں ݙیو چا اللہ دے ناں دا۔ 1 روپیہ سئیں منگدے، منگ منگ منگدے، اوں میکوں پہلی دفعہ 50 چا ݙتا۔ اتھوں لالچ ودھدی ودھدی، ول اساں ایں کم کوں اپنا گھدے تے پنر پئے۔ اچھا، عام طور تے اساں ݙیہدے ہیں تساں صرف 1 روپیہ منگدے وے۔ جی۔ لوگ 50 منگدے، 100 منگدے، 200 منگدے، تساں صرف 1 روپے دا مطالبہ کریندے وے۔ اوندی کیا کوئی خاص وجہ ہے؟ اوندی وجہ اے ہے سئیں، 1 روپیہ کہیں ساݙے بھرا کنے کھلا ہوندا کائنی۔ او ایٹک میٹک ساکوں 10 یا 20 یا 500 روپے ساکوں چا ݙیندے۔ جے ڈائریکٹ 10 آکھوں، اوں ہک کنے ہتھ دھو بس۔ یعنی Some drops make the river، کہ قطرے قطرے سے بنتا ہے دریا۔ یعنی تہاݙے ہک منگݨ دا انداز ہے، 1 روپیہ منگیا تاں پتہ بھی ہک کھلا کائنا ہوسی۔ اچھا، ایں پاکستان دے وچ کیڑھے کیڑھے شہر تک تساں ڳئے وے بھیک منگݨ واسطے؟ اساں سئیں تین چار شہر سارے پھرے ہیں، شاہ جمال، مظفر گڑھ، ملتان یا ڈیرہ غازی خان۔ دور اساں ہمیشہ واسطے کینسے ڳئے۔ اچھا، اے ڈی جی خان، ملتان، مظفر گڑھ، شاہ جمال، انہاں سارے شہریں دے وچوں سخی لوگ زیادہ کتھے ہن، جیڑھے تہاکوں خوشی نال خیرات ݙیندے ہوون؟ ڈیرہ غازی خان۔ یعنی ڈی جی خان والے لوگ زیادہ خیرات ݙیندے ہن؟ ٻہوں اے خوش تھی ڳئے۔ اچھا۔ اتھاں 1500، 1600 بݨ ڳئے۔ ولا تساں ڈی جی خان کیوں چھوڑ ݙتا، ملتان کیوں آ ڳئے ہوئے؟ ول اکاؤنٹ جو ملتان ہے، ول اتھوں ملتان منگݨ پئے ڳئے۔ ول علاقے دے بندے اتھائیں مٹھائی دا کم کرنے، انہیں کھلے اساں سمدے ہاسے۔ سمری ہر شے، کھانا پینا، ہر شے فری ہے۔ اچھا، ملتان اچ تہاݙے بینک اکاؤنٹ ہن؟ جی، جی۔ ایں ٹائم تک تہاݙے اکاؤنٹ اچ کتنے پیسے جمع ہن؟ ایں ٹائم تھی ڳئے سئیں 3.3020345۔ کل بیلنس تھی ڳئے سئیں 33,20,345 روپے۔ ڈیلی دی تہاݙی آمدن دی شرح کیا ہے؟ سئیں، پہلے تھیندا ہئی 1000 روپیہ، ہݨ جݙݨ دے مشہور تھی ڳئے، ہݨ 1300، 1500 دے ڳالھ پہنچ ڳئے۔ ہݨ یعنی 1500 تک تھی ویندے۔ جی، جی۔ اوں 1500 چ تہاݙا خرچہ کتنی اپݨا؟ نو انویسٹمنٹ سئیں، کوئی ساݙا خرچہ کائنی۔ ہوٹل تے ویندے ہیں، کھانا اوہے فری کھوا ݙیندے، سیب سنگترے کھانے کھانے، پیٹ سئیں فل تھی ویندے۔ انشاءاللہ اے ٻا پیسہ سارا اکاؤنٹ وچ جمع تھی ڳئے۔ اچھا، اتنی تساں مالدار ہوے اور انٹرنیشنل سطح تے تساں مشہور ہوے بھکاری حوالے نال، ایف بی آر والے کݙہیں کوئی چیک اینڈ بیلنس دے حوالے نال کوئی قدم چاتا ہوئے؟ بالکل سئیں، ساکوں ایف بی آر والے ݙو دفعہ تنگ کیتے۔ انہیں آکھیا شوکت بھکاری، میں آکھیا جی سئیں، اے پیسہ کتھوں ہے؟ میں انہیں کوں آکھیا کہ شوکت بھکاری دا سئیں کوئی بے نامی اکاؤنٹ کائنی، اے میرا اکاؤنٹ ہے، اساں ایکوں اپݨے ہتھ نال ایہو بݨائے سے۔ اللہ معاف کرے، اساں کوئی چوری ڈکیتی ایہو تھوڑی کیتے سے۔ نہ اے ساݙے وچ عادت ہے، چوری دی عادت کائنی۔ ساکوں کتھوں غیر ممالک چوں کتھوں فنڈنگ ہی کائنی آئی۔ ساری ٹرانزیکشن ایہو چیک کرو، شناختی کارڈ جمع کرائے، ہݨ سئیں ماشاءاللہ ایف بی آر کرائے، ایشو حل تھی ڳئے۔ اچھا، اے ݙسو، ایں ساݙے معاشرے دے وچ امیر، غریب، مختلف قسم دے لوگ رہندے ہن۔ تہاکوں کیڑھی قسم دے لوگ خیرات زیادہ ݙیندن؟ امیر لوگ زیادہ ݙیندن، غریب لوگ زیادہ ݙیندن؟ امیر لوگ سئیں زیادہ ݙیندن۔ امیر لوگ زیادہ ݙیندن، یعنی او دل دے وݙے ہوندن۔ دل دے وݙے۔ اچھا، اے ݙسو، تہاݙے ٻچے کتنے ہن؟ ساݙے سئیں تین، ماشاءاللہ تین بیٹے ہن، ایک بیٹی ہے۔ او پڑھدے وی پن؟ بالکل سئیں، ملتان پڑھدے ہن۔ اچھا، او ملتان پئے پڑھدن؟ جی، جی۔ ایں ٹائم تہاݙی فیملی دی جیڑھی رہائش او ملتان اچ ہے؟ گھر اتھائیں ہے سئیں شاہ جمال، تے ٻال اتھائیں پڑھدے پن ملتان۔ ٻال اتھاں کہیں کول ٹکدن؟ اتھائیں سئیں ہاسٹل ہے۔ اچھا، ہاسٹل ٹکدن۔ جی، جی۔ اچھا، اے ݙسو، اے جیڑھے سیاسی شخصیات ہن، ہر بندے دی کوئی نہ کوئی سیاسی شخصیت پسندیدہ ہوندی ہے۔ جی۔ تہاݙی کیڑھی شخصیت پسندیدہ ہے؟ میری پسندیدہ سئیں شخصیت ہے ایم پی اے ضلع مظفر گڑھ ملک احمد کریم قصبہ لانگریال، تے انہیں بعد خان گڑھ دے ڈاکٹر شیخ عبدالرشید صاحب۔ اچھا، ہوندی کیا وجہ ہے؟ ملک قصور تہاکوں کیوں زیادہ پسند ہے؟ کیونکہ جیڑھی ساݙی ساری بھابھا فیملی ہے، او ملک قصور کوں ووٹ ݙیندن، تہوں او ساکوں ٻہوں زیادہ ہی پسند ہن۔ ساݙے سارے شاہ جمال والے انہیں کوں ووٹ ݙیندن۔ کݙی محبت کیتی ہے؟ بالکل، محبت کیتے۔ ول محبت پا گھدو ہے تساں؟ بالکل سئیں، پا گھدے۔ جیں نال شادی کیتی، اوں نال کیتی ہے محبت؟ بالکل، انہاں نال کیتی۔ اچھا، ہک شادی ہے، ݙو شادیاں؟ شادی ہک ہے سئیں۔ اچھا، اے گلوکاری نال شوق ہے؟ کو سئیں، گلوکاری نال شوق ہے۔ اچھا۔ پنل کرے سئیں، ساکوں ٹائم ایہو ملدا نہیں، اساں گلوکاری والے پاسے کیویں ونڄوں؟ اچھا۔ تاں ناظرین، اے ہئی شوکت بھکاری، جیڑھا جو انٹرنیشنل سطح تے مشہور ہے۔ اڄ ساکوں موقع ملے ایندے نال ڳالھ مہاڑ کرݨ دا۔ انشاءاللہ ٻہوں جلدی ہک نویں ویڈیو دے نال تہاݙے سامݨے پیش تھیسوں۔ اوں ویلے تک میکوں، میرے دوست ملک غلام مصطفیٰ صاحب کوں اور شوکت بھکاری کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔